جی دوستو، اڄ ساݙا کٹھ، ساݙی کچہری میران پور سئیں اردو دے خوبصورت شاعر فیض رسول قیصر سئیں ہوݨی نال ہے۔ اتے سارے سڄݨ اڄ اساں اوندی جاہ تے کٹھے ہیں۔ تے دوستیں نال ایویں شرارت ہے، چلو ہک ݙو شعر سݨاؤں چا۔ اس میں اپݨے شعر کول ابتدا کریساں۔ سانول سئیاں سئیاں، ویڑھ ڳیاں ہن مونجھاں۔ واہ، واہ، واہ۔ اچھا بھائی، واہ، واہ۔ سانول سئیاں سئیاں، ویڑھ ڳیاں ہن مونجھاں۔ واہ۔ ساکوں چار چفیر۔ واہ۔ آسو آدر تھیسی، دھرتی چمسی پیر۔ واہ، واہ۔ آسو آدر تھیسی، دھرتی چمسی پیر۔ واہ، واہ۔ اکھیاں اکھیاں ٹالی۔ مرشد فیض نور صاحب۔ جی، جی۔ اکھیاں اکھیاں ٹالی، پپلیاں پترے پترے۔ واہ۔ نیناں وسدا ساوݨ۔ آہا۔ ساوݨ وی منہ زور۔ آہا۔ آپ دلیں دے راکھے، آپ دلیں دے چور۔ واہ، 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 واہ۔ اور غزل دے کجھ شعر کہ ارشاد۔ واہ، واہ۔ بادشاہیں دے نال نہیں ٹردا۔ نہیں ٹردا۔ واہ، واہ۔ واہ، واہ۔ نیک ناویں دے نال نہیں ٹردا۔ واہ، واہ۔ بادشاہیں دے نال نہیں ٹردا۔ نیک ناویں دے نال نہیں ٹردا۔ واہ۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نہیں ٹردا۔ واہ، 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 کیا بات، کیا بات۔ واہ، واہ، واہ۔ بادشاہیں دے نال نہیں ٹردا، نیک ناویں دے نال نہیں ٹردا۔ واہ۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نہیں ٹردا۔ واہ۔ اور میں قبیلے دا پہلا باغی ہاں۔ واہ، واہ۔ میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نہیں ٹردا۔ واہ، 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 واہ۔ بہت خوب۔ توڑے زاہد ہاں رند طبیعت ہے۔ توڑے زاہد ہاں رند طبیعت ہے۔ واہ۔ پارساویں دے نال نہیں ٹردا۔ واہ، واہ، بہت خوب، بہت خوب۔ بادشاہیں دے نال نہیں ٹردا۔ واہ سئیں واہ، واہ۔ نیک ناویں دے نال پارساویں دے نال، ولا سݨائے، واہ، واہ، واہ۔ ہاں، ایں مطلب دا شعر ہے۔ توڑے زاہد ہاں۔ توڑے زاہد ہاں رند طبیعت ہے۔ ہاں۔ واہ، واہ۔ توڑے زاہد ہاں رند طبیعت ہے۔ پارساویں دے نال نہیں ٹردا۔ واہ، واہ، واہ۔ بادشاہیں دے نال نہیں ٹردا۔ نیک ناویں۔ واہ، واہ۔ شفیق شجرا کمسن سئیں ہوݨی کوں ہݨ دعوت ݙیسوں کہ او اپݨا کلام سݨیسن۔ بسم اللہ۔ مہربانی۔ ماشاءاللہ، سینئر شاعر ٻیٹھن۔ تے ساݙے واسطے اعزاز ہے، تساں دوستاں دے ٻہہ کے پڑھݨ۔ تھوڑی دیر دی حاضری۔ ایندے ناں اچ سرور ہوندا ہے۔ واہ۔ عشق اللہ دا نور ہوندا ہے۔ خوب ہے بھائی، واہ، واہ۔ کیا بات۔ ایندے ناں اچ سرور ہوندا ہے۔ عشق اللہ، عشق اللہ دا نور ہوندا ہے۔ ایویں دل اچ دیوار نہیں آندی۔ ہاں، کہیں نہ کہیں دا قصور ہوندا ہے۔ بہت، واہ، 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 واہ۔ بہت خوب سئیں۔ ایویں دل وچ دیوار نہیں آندی۔ کہیں نہ کہیں دا قصور ہوندا ہے۔ واہ، واہ، واہ۔ تیݙے ہتھ اچ میݙیاں مہاراں ہن۔ واہ، واہ، واہ۔ میکوں اڄ کل تے ٹال سڳدیں توں۔ آہا۔ تیݙے ہتھ اچ میݙیاں مہاراں ہن۔ واہ۔ میکوں اڄ کل تے ٹال سڳدیں توں۔ اپݨے دل کوں سنبھال گھنساں میں۔ اپݨا بوچھݨ سنبھال۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ اپݨے دل کوں سنبھال گھنساں میں۔ واہ، واہ۔ اپݨا بوچھݨ سنبھال سڳدیں۔ جو ٹھیک نہیں ساہندا۔ واہ۔ دل دا شیشہ ݙلیک نہیں ساہندا۔ واہ، واہ۔ عشق اللہ دی کار ہوندا ہے۔ واہ، واہ۔ نال ݙوجھا شریک نہیں ساہندا۔ بہت خوب۔ واہ، واہ۔ پیار پتھر توں کھیر کڈھ گھندے۔ ہاں۔ پیار پتھر تے لیک نہیں ساہندا۔ واہ، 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 واہ۔ پیار پتھر توں کھیر کڈھ گھندے۔ پیار پتھر توں کھیر کڈھ گھندے۔ واہ، واہ۔ پیار پتھر تے لیک نہیں ساہندا۔ واہ۔ تے جے توں اوندے بغیر رہ سڳدیں۔ واہ، واہ۔ ول توں سارے عذاب سہہ سڳدیں۔ آہا، واہ، واہ۔ جے توں اوندے بغیر رہ سڳدیں، ول توں سارے عذاب سہہ سڳدیں۔ تے یار دا ݙکھ آ توں میݙے دل اچ رہ۔ توں تاں اکھیں کنوں وی وہہ سڳدیں۔ واہ، واہ، واہ۔ لحظہ کھن اے بیمار مر ویسی۔ لحظہ کھن ہے توں یار ٻہہ سڳدیں۔ اچھا، واہ، واہ، واہ۔ لحظہ کھن ہے بیمار مر ویسی۔ واہ، واہ۔ لحظہ کھن ہے توں یار ٻہہ سڳدیں۔ واہ، واہ۔ جئیں ݙینہہ ساݙے دل توں تیݙیاں یاداں چاتیاں ویسن۔ ہاں، ہاں، اچھا، واہ، واہ۔ خوب ہے بھائی، واہ۔ جئیں ݙینہہ ساݙے دل توں تیݙیاں یاداں چاتیاں ویسن۔ ہاں، ہاں۔ اوں ݙینہہ فانی جڳ توں ساݙیاں لاشاں لاشاں چاتیاں ویسن۔ واہ، واہ۔ مرزا مردے ویلھے ایہو جملہ آکھیا ہوسی۔ ہاں، ہاں۔ صاحبا ساݙے پیار دیاں کوڑیاں قسماں چاتیاں ویسن۔ اچھا شعر بھائی، واہ، واہ، واہ۔ مرزا مردے ویلھے ایہو جملہ آکھیا ہوسی۔ صاحبا ساݙے پیار دیاں کوڑیاں قسماں چاتیاں ویسن۔ ہک آخری غزل کہ ساݙے ستیں نسلیں ایݙا پیار ہنڈھایا لڳدے۔ واہ۔ ہجر اساݙی وستی وچ کئی ٻاہروں آیا لڳدے۔ واہ، واہ، واہ۔ ساݙے ستیں نسلیں ایݙا پیار ہنڈھایا لڳدے۔ ہجر اساݙی وستی وچ کوئی ٻاہروں آیا لڳدے۔ جھمر، تاڑی، وڳتیاں، کشتیاں، وسوں نال پیار۔ اچھا ہے بھائی، واہ، واہ۔ میکوں تاں ہر شخص سرائیکی اماں ڄایا لڳدے۔ واہ، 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 واہ۔ اچھا بھائی، واہ، واہ۔ مہربانی۔ اساں میر موہاݨے، اساں ٻیٹ چناہ دے واسی۔ ہاں، ہاں۔ اساں میر موہاݨے، اساں ٻیٹ چناہ دے واسی۔ واہ، واہ۔ اساں ٻیڑیاں والے، ساݙا دریا سکا لڳدے۔ اچھا بھائی، واہ، واہ۔ اساں ٻیڑیاں والے، ساݙا دریا سکا لڳدے۔ میل محبت سانگے لوکی کٹھے تھی کے آندن۔ ہاں، ہاں۔ ہݨ وی ساݙی بیٹھک اتے روز دا حقہ لڳدے۔ اچھا بھائی، واہ، واہ، بہت خوب۔ واہ، واہ، واہ۔ میل محبت سانگے لوکی کٹھی تھی کے آندن۔ واہ، واہ، واہ۔ ہݨ وی ساݙی بیٹھک اتے روز دا حقہ لڳدے۔ واہ، واہ، واہ۔ اچھا بھائی، واہ، واہ۔ بہت خوب۔ بس۔ دل بتیں دا طلبگار ہے صاحب جی۔ اچھا بھائی، واہ، واہ۔ سر تے اسمان دا بار ہے صاحب جی، واہ، واہ، واہ۔ دل بتیں دا طلبگار ہے صاحب جی۔ سر تے اسمان دا بار ہے صاحب جی۔ واہ، واہ۔ اے جتی نی مسافت میݙی جھوک دی، ست سمندریں دے بس پار ہے۔ پار ہے۔ واہ، واہ، واہ۔ واہ بھئی واہ۔ راشد ترین صاحب، جناب، راشد ترین صاحب۔ سرائیکی سݨاؤ، اردو۔ ݙوہیں۔ اردو سݨا دے، سرائیکی سݨا دے۔ محبت دے سفر چپ ہن، اساں چپ ہیں۔ واہ، واہ، بہت خوب۔ محبت دے سفر چپ ہن، اساں چپ ہیں۔ ساݙے اندر تے ݙر چپ ہن، اساں چپ ہیں۔ واہ، واہ، واہ۔ محبت دے سفر چپ ہن، اساں چپ ہیں۔ ساݙے اندر تے ݙر چپ ہن، اساں چپ ہیں۔ ایہو محسوس کیوں تھیندے جو راتیں کوں ساݙے وانگوں شجر چپ ہن، اساں چپ ہیں۔ کیا بات، کیا بات۔ بہت۔ اساں پہلے کوئی وی وار نہیں کرݨا۔ اساں پہلے کوئی وی وار نہیں کرݨا۔ ساݙے دشمن اگر چپ ہن، اساں چپ ہیں۔ واہ۔ اساں پہلے کوئی وی وار نہیں کرݨا۔ ساݙے دشمن اگر چپ ہن، اساں چپ ہیں۔ کوئی کہرام تاں راشد تھیا ہوسی۔ اتھاں سارے بشر چپ ہن، اساں چپ ہیں۔ واہ، واہ، واہ۔ اور کر کے اکھیں کوں تار چبھدے ہن۔ غم تیݙے بے شمار چبھدے ہن۔ واہ، واہ، واہ۔ بس محبت دے نال ٻولیا کر۔ سخت لہجے تاں یار چبھدے ہن۔ واہ، واہ۔ بہت خوب۔ بس محبت دے نال ٻولیا کر۔ سخت لہجے تاں یار چبھدے ہن۔ ہݨ تاں کنجیں دے ہار گھن آوو۔ ساکوں پھلیں دے ہار چبھدے ہن۔ واہ۔ ہݨ تاں کنجیں دے ہار گھن آوو، ساکوں پھلیں دے ہار چبھدے ہن۔ دوست دشمن دے روپ وچ راشد، میکوں اکثر چدھار چبھدے ہن۔ بہت خوب، بہت خوب، بہت خوب۔ دوست دشمن دے روپ وچ۔ دشمن دے روپ وچ راشد، واہ، واہ، واہ۔ میکوں اکثر چدھار چبھدے ہن۔ کیا بات ہے۔ اور اب بچھڑنا ہے تو بچھڑیں گے روایات کے ساتھ۔ واہ۔ اب بچھڑنا ہے تو بچھڑیں گے روایات کے ساتھ۔ اے میرے دوست، تیری شرط ملاقات کے ساتھ۔ واہ، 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 واہ۔ اب کہاں لوگ محبت سے ملا کرتے ہیں، اب ملاقات بھی ہوتی ہے مفادات کے ساتھ۔ واہ، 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 واہ۔ اور تو میرے محلے میں کبھی آ کے ذرا پوچھ، لگتا ہے تیری مجھ سے ملاقات نہیں ہے۔ واہ۔ میں شہر میں رہتا ہوں کرائے کے مکان میں، ایک اور محبت میری اوقات ہے۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ خوبصورت ہے مگر سارے جہاں جیسی ہے، ایک لڑکی میرے خوابوں کے گماں جیسی ہے۔ واہ، واہ، بہت خوب۔ زندگی جس کو سجاتا ہی نہیں ہے کوئی، ایسا لگتا ہے کرائے کے مکان جیسی ہے۔ واہ، واہ، بہت خوب، بہت خوب۔ بہت خوب۔ اور پھر موج افلاک سخن پر لے آیا۔ واہ۔ واہ۔ غزل دے چند شعر۔ پھر موج افلاک سخن پر لے آیا۔ واہ۔ میں اپنے ادراک سخن پر لے آیا۔ واہ، واہ، واہ۔ جتنی چاہو تم ان پر تنقید کرو۔ واہ۔ واہ۔ کچھ لہجے بے باک سخن پر لے آیا۔ واہ، واہ۔ اور کاغذ پر تصویر بنائی لفظوں کی۔ واہ، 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 اچھا ہے۔ کاغذ پر تصویر بنائی لفظوں کی، دو آنکھیں نمناک سخن پر لے آیا۔ ہاں۔ اور محفل میں کچھ لوگ بڑے سنجیدہ تھے، حرفوں کی پوشاک سخن پر لے آیا۔ واہ، واہ۔ محفل میں کچھ لوگ بڑے سنجیدہ تھے، حرفوں کی پوشاک سخن پر لے آیا۔ اور پہلے بھی کچھ آس کا دامن زخمی تھا، واہ۔ اور گریباں چاک سخن پر لے آیا۔ واہ، واہ، واہ۔ پہلے بھی کچھ آس کا دامن زخمی تھا، واہ۔ اور گریباں چاک سخن پر لے آیا۔ واہ۔ تم چاہو تو بھر لو راشد مٹھی میں، عشق نگر کی خاک سخن پر لے آیا۔ واہ، واہ، واہ۔ تم چاہو تو، تم چاہو تو بھر لو راشد مٹھی میں۔ واہ، واہ، واہ۔ تم چاہو تو بھر لو راشد مٹھی میں، عشق نگر کی خاک سخن پر لے آیا۔ بہت خوب، بہت خوب۔ بہت خوب، بہت خوب۔ کون کوڑے رواج کوں سمجھے؟ واہ۔ واہ۔ کون ساݙے مزاج کوں سمجھے؟ واہ، واہ، اچھا ہے بھائی، واہ، واہ۔ کون کوڑے رواج کوں سمجھے؟ کون ساݙے مزاج کوں سمجھے؟ پیر راݨے ہے سر دا اوچھݨ نئیں، کون حاکم دے راج؟ واہ، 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 واہ۔ اچھا ہے بھائی، واہ، واہ، واہ۔ ساݙی کچہری دے میزبان سئیں فیض رسول قیصر سئیں ہوݨی کوں دعوت ݙیسوں کہ او اپݨا کلام سݨن۔ سئیں فیض رسول قیصر۔ مہربانی جناب عبدالرزاق زاہد صاحب، راشد ترین صاحب کا شکریہ کہ اتنی دور سے تشریف لائے۔